قتل ٿي پيو آهي پر منهنجو ڪوئي قصور ناهي مهرباني ڪري مون تي ڪڏهن به هٿ نه کڻجو. هن نوجوان چيو ته منهنجي مٿان ائين پئي لڳو جهڙو منهنجي مٿان ڪو ٻوجهه ڪري پيو هجي. جيڪو مان پڙهي لکي ڪري هن معاشري کي چينج ٿي ڪرڻ چاهيو هاڻ هن مجبور ڇوڪري جي سامهون مان هڪ جلاد ۽ قاتل ٿي بڻيو ويٺو هجان. مون ان کي تسلي ڏني ۽ ان کي چيو ته تون گهٻراء نه، تنهنجو ڪير به نالو نه وٺندو. هڪ وڏي چادر کنيم ۽ ان جي مٿان وجهي ڪري ان کي چيم ته تون سمهي رهه. هوء ڇوڪري ته سڏڪا ڀريندي ڀريندي ان ڊپ ۽ خوف ۾ سمهي به رهي هئي، الائي ته هن انتظار پئي ڪيو ته ڪڏهن ٿو مون کي ماري. مان به پاسو وٺي ڪري سڄي رات ان سوچ ۾ پئجي ويم ته هي آخر ڇا آهي، هي ڪهڙو معاشرو آهي؟ نيٺ صبح ٿيو ته مان به اٿي ڪري ڪم سان ويم. جڏهن ڪم کان موٽي آيم ته ڏٺم ته منهنجي رات جيڪا ڪنوار هئي سا ويٺي گهر ۾ ڪم پئي ڪيو. ڪڏهن ٿانو پئي مليا ته ڪڏهن ٻوهاريون پئي ڏنيون. مون کي تڪليف ته ٿي پئي پر آخر مان ڪيان ڇا؟ جڏهن رات ٿي ته اها مون وٽ آئي ۽ مون هن کان پڇيو ته ڏي خبر هي ڏينهن تنهنجو ڪيئن گذريو؟ تڏهن هن سڏڪا ڀريندي روئي ڪري ڪنڌ هيٺ ڪري مون کي چيو ته جيئن هڪ نوڪرانيء جو ڏينهن گذرندو آهي، تيئن ئي منهنجو ڏينهن گذريو آهي. گهر جا سڄو ڏينهن ڪم ڪار ڪيم، وري جڏهن تان گهرن ۾ ماني کاڌي، جڏهن ٽڪر بتا ته اهي ٽڪر مون کي کائڻ جي لاء ڏنا ويا. ڀلا منهنجي ڪهڙي زندگي آهي، مان ته سڱ چٽيء ۾ آيل آهيان. ان دوست چيو ته منهنجي مٿان وري به هڪ وڏو بار ۽ ٻوجهه ڪري پيو هيو. مون چاهيو پئي ته هن معاشري کي چينج ڪيان پر آخر چينج به ڪيئن ڪيان. بهرحال ائين ڪجهه وقت گذريو مون کي وري به پڙهائيء تي وڃڻو هو سو مون پنهنجي ماء کي چيو ته امان مان وڃان پيو پڙهائي تي. منهنجي گهر واري آهي ان جي توکي پارت آهي ان کان ٿورو ڪم به گهٽ وٺجان ۽ ان کي ماني به ٽائيم تي ڏجان. تڏهن منهنجي ماء چيو ته توکي شرم نٿو اچي؟